Silav û rêz. Vê cara do ketime pêşê we. Em ê xelkê biskînin û pirs kin mutribî gindî mufedel kî ye û em ê bêrin telefîna vilî xwe kin. Genes novê mutribî do me se ê 20 werqo hediyê vexê. Ki vîdeoyê me vê tûnî we eciban se bi hevû rengek ecer e teban carû me nekirî vê mehtewê me wek vê mehtewo. Ki ve vîdeoyê me vê tûnî eciban se ji bîr mekin like kin û telîqa ji me re yoz dikin bê xweş bê û iştîrak kin û likeê pê dinê kam bi hev re dest bi vîdeoyê xwe bikin. Keske sora min e, çeleng û şêrîn e, eşqa dilê min e, navê te Efrîn e. Kaka merhaba ji te re. Merhaba birê min. Çi hal? Hemdullah ji xwedê re tu çiwa? Ala ra'sî wala ser serî min. Tu ji ku derve gom? Naza. Naza novî te? Hemûdê. Hemûdê. Kaka Hemûdê. Buyurun. Hevalek te ji te bû nêzîk heye wana? Erê. Ê wek bê git şî ser de zanê git Erê. Erê. Ha. Noka em bibin mutribî te yê mufedel kî ye? Etişi ana duyurım min no. Kî tu ji kê pir hez dikê? Kuja mutribî pir hez dikê? Kırmanc, Arab, Türk. Em mutribik tu jî hez ê tu pir tu jî hez dikê. Adnan Delbirîn. Adnan Delbirîn. Ha, hacı mutribi hez. Xwedê rehma xwe leke cê xwe cennet be. Leke cîgin cennet be inşallah. Jor lexe gwî jî nefs wê caba da mehse em ê 20 qadiyet adir. Heyna nakim zanê be. Lexe Lexe û em telefonê veke. Navîgên çi ye? Hemîd e. Hemîd. Kawîne. Kawîne. Alo. Merhaba. Alo. Hemîd e newsa? Erê Hemîd im. Hemîd birokî te me re derketî navîgên te Hemûd e. Erê Hemûdê min e. Wek birokî min e. Me jê pirs kirî mutribî gindî mufedel kî ye? Me re wê merî ku gotî gi tu jî wê merî me re bibê nefsa û meriya se ê 20 reqa hediye vexê evulî te. Mutribê gindî mufedel. Erê mutribî gindî mufedel. Tu zanî be se ê 20 reqa vexê. Ahmet Kaya gerek. Ahmet Kaya? No gerek te hedil kiro ya xe. Na Ahmet Kaya no. Ala kule hava havli tay Gerek te ver be Kurmanc ne Türk. Kurmanc xaya de bila em em razî xaya havli gindi havli mutribi gindi fadal ey Kurmanc ne Türk. Ama Ahmet Kaya ji Kurmanc lê wekî din em ê ew dixwaz ê Kurmancê me. Eywa ya xaya valla. Hep gule dinniye. Kî? Adnan Dilbirîn, Eltico. Bas. Ha, na yak. Adnan Dilbirîn jî Adnan Dilbirîn li Eltico. Adnan Dilbirîn. Walla kafu. Walla kafu. Doğru her bijî. Doğru her bijî her bijî. Doğru ya doğru ya. Bes berî got eşoş da me me em gerek em razî nebin lê lê ney zaman doğru. Kurmanc. Walla ihtimalat gerek hem da zonê çu. Ey walla kafu ji tara. Laso ji bîr meke ebî sarqı bed be daha warqa jê be tamam. Tamam tamam. Meclis saat xoş xeyo. Selam. Arası. Walla kafu. Doğru walla doğru. Yekden انا تي بغسل. لا لا بس تجمعنا بشغلة. doğru ya kafu her bijî jara. Walla vîta mazor vîta doğru ya te darxist. Bas gerek berî go Ahmed Kaya Ahmed Kaya ji hez kile. نقول ما راجل كرامك يودن بشكل عام نا دغري نقول تاكو مطرب قالك تحاول يا عربي يا كرمانجي يا تركي معناه زانه بكيجن حد مطرب مطرب من مطرب بمليون مطرب انا اكيد شيء نا دغري اي تجي حزك دمم نيس عم رازي رازي بس خو يعني دغري بهر بجي جرا عدن دبرين وقت به هوجي وقت به ما مستوى هنرمندك مازن بيوجه خد رحمه خالك وقت به خسارك بيج معرب كفو خيو بيرم اي والله قالك سباس والله هر بيجي طارو جابري طارجي يا فلقوا لا بيا بلا ماشي صح تاخذ خيو سليم بريمان على راسك خيو يا باجي وقت به سر قناتي ازات روز وني متابعه كان دغريه هر بيجي خيو صح على راسي خيو كاكا مرحبا شطار اهلا وسهلا شو احوال؟ الحمد لله شو على راسي والله نبي بخير؟ جوان كاكا جوان نوكا ام ام هرو دوكا بس كان مطربي تاعي مفضل كيا؟ عبده محمد عبده محمد تبرجي حازك؟ عارف بس ما منها بس ما متى يجيب خو والله سوبر زي ما جرها طبعا اهلا وسهلا يعني ايه تبرجي حازك هوا عارف طيب هافولك تم قرب كنت تلافيني كي يعني جويجي نفسها وجوابو دومسها عارف تبي طرقة هدية بأخي اه مليخة ليخة جرب العرالة جويجي جو عبده محمد مطربي قديم مفضلة تبي طرقة بأخي لو في افلتش وجلال لو خلت كامل هم لو خلت كامل وبنفس الوقت عم أول عبد أول عبد يلا قاعد تليفون فيك؟ Navê Cowit Ciwan? Û Celal. Celal. Hadi kim lê te Alo. Alo. Dengî vitine? Alo. Servet seba ne? Şebekat ne gul çiye? مختار طرفی که مختار تینوی؟ خیره؟ علاقه بده اینده مختار بوند که. چو بیا؟ ام بونك المختار؟ ده شبكة انت نا؟ والله دقيشتنا انا؟ لو خده. شو بیا؟ اره والله. شبكة انت نا؟ دوا ده بي. ام كار ليه بخيره؟ اره ليه بخيره. مختار مرحبا. الو. تنا الشبكة تنا. تعال خير و بمار و بگو تا ما 20 ورقه هدیه بتاع نبی نصیب. نبی قسمت. اره خده. ماشي خير بس باز کن. على راسي خيو. سعادت او تاگو نویم جوانا. سر خیره به قناتی وا. صاحب خدا. مال شاشه نه؟ چو بیا؟ اره والله. مال شاشه هوا علامته گنده هبنا. پیچه گنده قلیچه یک زده. عبنا مال والله مع عبد محمد مال شاشه ليه؟ مال شاشه. اوجي مال شاشه؟ والله عبا علامتين مال شاشه هبنا من قنز والله انا كنت او كلمه زوري. ساعتي واخش. على راسك خير ساعتي واخش. ورا ام راس حوالي كمي عزيز وطن كاكي مرة يبار ابرجع حازكم كاكي مرحبا اشتغل مرحبا اشتغل سر سليم الحمد لله شو على راسي طيب انا خو كي طيب خو داير كري امشي كل منا لما كل منا كنت شو كامل دعوتنا مش دعوتنا تش دعوتنا اذا طيب واجب دنگي تبابيا والله طبعا شاكيته ام كي كلهم كشتا بقوزن بيرن كرامك كلهم كت كتش مره وريم والله الفي ورتوك بي انا او يصار دي بطارو او بي موال يعني موال شنو كنت تشد كيلومتر دوني تشيبي والله بيلي شغلة تروسة دارا دسترم والله اه شو دا كو وقت بتشكيش مره وريش تروس دا اره ما دلي مليان يا يا ما دلي مليان دلي مليان هر يوم دلي مليان ليان ليان مگو دنیا رو نک به دومانه دولاب شب رشانه چپ دیگره هر اینان که کس نزانه کی خدا نی هندری منیم کلا کلا گرتی جانه تمارو رچان و سردل و جگره مدا بردانه برینه مکیره غداری امانه جوارا خود دان کلو برینه خود دن برکا و درمانه جرانا بینم نه چاره نه درد و نه درمانه دبین به هوالدان دنگ به جاوه به هوالدان ساز بنداوه باجار مغرب باجار کی مزنی نشانه دبن را تلکان بحر عمیانه دویل ویل دویل ویل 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 زی سلطانی ما کرداراتم و تم ویل ویل ويل ويل اي والله هر بيجي هر بيجي صوبي خدش تاجر مامي الله اخي هيك كفو والله والله سر سليمة خدش تاجر رزيبه صوب خيو سليمة باش تعرف خدش جواجي رزيبه وبير ماكن لايك واشتراك براكي ميجي دعم كان تشتكي خوش لقادمينه تروسي عفرين هر بيجي اشتراك تشتكي بس انا ما خواستم ما وقت جوار ورني وقت تشكي ورني وساعتها خوش دقيقه صوب خيو خدش تاجر مرحبا مرحبا شو حال؟ والله الحمد لله شو؟ على راسي ولا تشكي الشراء ومبعي دعية سرسك نبيتا عبدو كاكي عبدو نبيتا شيء عبدو مطربيتي مفضل كيا؟ التجو التجو آه. برجع حزك؟ برجع حزك جمارة تلفين هافولو خوي نيزيكا فيرب امي جي برسكن ها نبيجن شيء مطربي عبدو اي مفضل كيا جويجي نفس على تجو دومن تبي صرف عادية باخي تمام تلفينك جويجو جو على تجو يبي صرخ باخي خوش يبي صرخ هذا نعمات انا عن تلفون بك نبيجن شيء بشور بشور كاكي بشور مرحبا على راسي شو حال؟ والله الحمد لله شو على راسي والله هافريت عبدو بمر مقابله داركاتي تمام buyurun. ما جي برسكري مطربي قندي مفضل كيان وي نوفك دويما قلت لي نفسه نوفي ماذا بيسترقوا هديه بعد خير شو بعد خير؟ بيسترقوا هديه بعد خير مطربي دويما ايج برجع عبدو جي حز كيم نوفي مطربي عبدو جي حز كيك كيا چیه؟ Nevi metrobi haftıcı hez dike xakı nevim çi bes tüm gir kulum ki dino altıcı bu yani. Eltico ji pir ji wî hez dike entribê? Valla meri kirin mero keferona kene خود رحمه خالق كثير Xwedê taban Xwedê rehmet xaleke cîgin cennet bê. Tribê mutribê gindî ê pir ji hez dike Eltico yani. Valla gule dino yani gule altıcı dino. Valla kafa hava biltay nêzîk e? اره tabii نزيك Te pir pîra de destîne der dike? اره برو Valla. Brokî patir wala tarbê brokî patir ez ji hez dikim. No am broken are am hardo broken. Valla kafa havalî te 20 tarix mara bexwarin û wek divê ew ê mutribî te wek divê wek gotî doxrê bê Eltico pir hez dike. Muqabilê ser qenatê Azad Roz derketî ser qenatê Azad Roz. Ser TikTok ne? Ser TikTok jî û YouTube jî her dike ê YouTube esasî ye. Tamam خيره بس نبي قناة عبد ربي شنو يا رابط Tamam em ê em ê bike tê derkeve û derê tamam. Saat xoş kayo. Saat xoş. Valla kafu. Kafu kafu kafu. Her bijî. Valla valla rast derket. Seka wek bê te pirj eltu jî hez dike. برجع Te tiş kilomê gindî ca ê tewr wek bê te jî hez dike. Ku jana kilomê gindî te pirj hez dike. طب وسبي شهر Üstbeşar. Erê. Valla te zanê te pê dilê. از بس انا زم كلامي بدي بتعمل بلي زمان بدم بس Tambûrê tu zanî. اره بس كلامي انا زم Te kilomê hemû parçokî jê pê dê. انا زم كلامي Daha kadar be üzbü tırbe agul kilometrim üstbeşar var. Kilometre gul etmem az. Parçokî jê pê dê. والله انا زم قمزم مش دار بدي Ço be ya? والله از کف مثلا برام یا تبع خور ولد و تا غزانج کرد وقت به کفو هاي بیست راجی هدیه بعد که کرم که خیا حلال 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 بیشتر خیا هم از باز که خیا که عبد عراس خیا سر سری خیا سپاس شهر وجبه صاحب خودش ترى بلا خدا وا وا فلقي وش بار بله سپاس يا كمان حوشت اهلا وسهلا سر شوفو شو حال؟ الحمد لله حتى يا انت اخوي بخير؟ حنان محمد لو كي قصر جندو حنان محمد لو كي قصر جندو لو كي قصر جناحي شهران والله حنان محمد تكلمي قديش ديلي بس قوي يعني والله قل منطقة عفرين قصر دلو جگار ما مطربين جند فنانين جند قصر دلو جگار ما بس هو زيادة مقدسة جمعنا والله آره. زوت المسألة ما مسألة ما هروجي تشكي وكيا مسألة وقت مطربة دارا بقرا دويا سرسري من. ام برز مطربي تاي مفضل كيا حنان محمد عدنان دلبرينا ياك اي تفرج حظك حنان محمد حنان محمد أنا. حنون محمد صروف زي ما طبعا جرى هاي آه، حنون محمد وقت دبي هافولك تاي نيزيك اي تفرج حظك برشا وقت بين وجهها ون هافولي هاف آره. تلافينك جويجي نفس جو مطربي نبي تشم جو حنان محمد حنون جوجو مطربي حنان نفس حنون هسه حنون محمد آره. تبي صرقة هدية بخير تمام هافول طم قربانة آره. ده بيجين شيا طاهر ابراهيم طاير آه. تلافينك بالعالم ساكن جويجي نفس جو حنون محمد المطربي انت تبي صرقة هدية بخير تمام سرسري من رقم صريطة زوني برو برو ما شاء الله وقت به گیه ولی بیم بس یکی وقت به طرفین اولی خاکر ل شبکه گندن ابی چه بی ونکر طاهر ابراهيم طاهر ابراهيم طرفین تیر دینوی تير مدني او تير من هو والله بگین چه بیت اگو؟ طاهر ابراهيم طاهر ابراهيم طاهر طاهر ابراهيم مرحبا الو الو مرحبا. اشتان دفع قاعد بركة افندم طاهر مرحبا اشترى دنگی تناتي لو طاهر مرحبا طاهر ها مرحبا مرحبا دنگی متتا افندم دنگی متتا اره اره ها هافولي تاهر مرة دار كاتي حنون بمرة دار كاتي لقاء كيسر قناة يوتيوب ها ما جي برس كريم مطربي كندي مفضل كيا وي نوفك دوما قتشي نفسه نوفي مادسا مطربي كندي مفضل تزوري بكيا بي سرقة دي بخي عبدو ها عبدو وينك عبدو كيا شو عبدو كي عبدو كي مطربي كندي مفضل كيا هافولي حنون اه لا لا عفوا عفوا فاردم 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 حنان محمد فاردم حنون محمد برحزك اه سلامي مجرد سلامي مجرد انا جبر حتى بداري والله كفو هربج هربج تا تا فرق الويدن انت نبي فرق بالويدن يجي وارجي بالويدن يعني او يزوني مثلا شيء والله اه درمونه دلای درمونه دلا نه كفو طارق بيس طارق هديه باخورنا بوليتاج ده ورقه شيء بشبير مكة ايه ده ورقه انا قلت معناتها مرتقن اره اره ورطاق بدور قشب. Are are. Em te spas dikin xeyo. Ala razî xeyo. Saeta te xweş. Gula gula. والله كفو حاولت ايش والله ولي مزونه لانه قبس جامن حنو محمد بس من تيك توك فاد بي حنو محمد تيك توك انستغرام فاد بي حنو محمد والله آره. والله كفو بس بس طرق هديه مار بعد خاوج بحث هديه تيك توك صار وقتها بعد توش طار دشنن مش بنفضل هذاك شنو بحث انت ورا تاورك صار دركت سرکفتمش قاتی وارو خیر، صعب طاقش خیر. ساق بیشتر على رزق، سپاس سرکفتنش کردم. وارد خوزم سپاس يا والله ساق بخیر. مبروك ان شاء الله اما گیشن تولی ویدیو خو شاله و عجبان به بدله و به جبیر مکن و عجبان سر ویدیو من معجبینن لایک بدنه و اون دغازم پیشه و درسه اشتراک کن و زنگله بخن لو درم دگین تولی ویدیو ببینن خیر و خوشی دا کنجره و اوینج دره و قد و قد کم نبه هر شاد و بختوار بن. Keske sura min e, çeleng û şîrîn e, eşqa dilê min e.